السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المادة الأولى إعدادي دولي لا باج 51 صفحة 51. دونك توجور افيك لي نومبر أو بيان لي بويسونس يعني القوى. إذا دائما فيديوهات خاصة بالتصحيح، يعني حاول غير تفهم الطريقة وتفهمي الطريقة وديروا الإنجاز وصحوا من خلال الفيديو. دونك هنايا اوبيراسيون سور لي بويسونس. دونك هنايا نشوفوا كيفاش يعني نكملوا على الفيديو السابق باش نعرفوا كيفاش نحسبوا. دونك جيسيفي بوركوا لي 3 نومبر، هاد لي 3 نومبر هذا وهذا وهذا سون ايغو. دونك اللي بغينا نبينوا بانهم ايغو يعني متساويين. دونك لاكتيفيتي 4 1. دونك كيفاش غنبينوهم متساويين؟ نحسبوهم. دونك هنا دونك هذه هي 10 فوا 10 فوا 10 فوا 10 4 المرات، وهذه 5 المرات 1 2 3 4 5. دونك هنا الا حسبنا 4 مع 5 غتعطينا هي 9. نمشي للاخرى نفس الشيء. دونك هذه 6 المرات وهذه 3 فوا 3 المرات. دونك المجموع على حسب غتعطيني 10 المرات 10 على بويسونس 9. نفس الشيء لهنا. دونك هذه 8 المرات وهذه مره، بمعنى بلا ما نكتب بحال هذه نديرها بحال هكا. دونك هما ايغو بثلاثه بحال. تري بيان. لا دوزيام كيسيون. Donc, classe en ordre croissant les nombres croissants, c'est-à-dire de plus petit au plus grand, يعني من الصغير للكبير. دونك هنايا أول شيء بعدا نحسبوهم. دونك هذه إذا 10 غنكتب 4 المرات وعادة 2 المرات، c'est-à-dire 4 فوا 2 يعني 8. إذا هنا ملي كيكون بارونتيز في الماطرة هو الضرب، يعني 4 فوا 2. بالنسبة للثانية 10 2 فوا 3 يعني 6. منين جبناها راه بهاد الطريقة هذه، يعني 10 تكتب 4 المرات وتعاود تكتبها 2 المرات يعني 8 المرات. نفس الشيء 10 لاحظوا 10 غنكتبوها 2 المرات حيت على بويسونس 2، وغنعاودوها 3 المرات. هذه تعاودها 3 المرات، ها مرة ها 2 ها 3، ها مرة ها 2 ها 3، يعني 1 2 3 4 5 6 كتعطيني 6. دونك بلا ما نبقى ندير هذه نولي ندير غير 2 فوا 3. يعني هنا منين جات. بالنسبة لهذه ديريكت دابا فهمنا الطريقة كيفاش. 7 فوا 1 يعني 7. بالنسبة لهذه 1 فوا 9. وبالنسبة لهذه هي 10 3 فوا 4 12. تري بيان. دابا عندي هنايا 8 عندي 6 7 9 12. دونك شكون هي الصغيرة؟ هي 6. دونك هذه هي الصغيرة. تبعها 7 يعني هذه. تبعها 8 تبعها 9 وتبعها 12. دونك هذا هو الترتيب. تري بيان. لا دوزيام كيسيون او بيان لا تروازيام كيسيون. هنا جيستيفي تا ريبونس. هنايا جيستيفي تا ريبونس هي بهذه الطريقة باش تبينوها. يعني نفس الطريقة. مثلا هذه الا بغيت كيفاش منين جاتني هاد 10 على بويسونس 8، قلنا 10 على بويسونس 4 هي 10 10 فوا 10 فوا 10 فوا 10. ولكن هاد الكتابة هذه نكتبها 2 المرات، يعني ها مرة وها 2 المرات. إذا المجموع هو 8. Donc هذه هي لا جيستيفيكاسيون. Très bien. La troisième question.
important d'écrire les nombres. Donc A effectue sans calculatrice les trois calculs suivants. Donc il y a 10. On a la troisième question. Donc 10 à la puissance 4 plus 10 à la puissance 2. Donc هذه كنحسبها بلا ما ديروا calculatrice. Très bien. Donc هذه هنا هي 10 fois 10 fois 10 fois 10 4 مرات plus هنا 10 fois 10. اتونسيون هنا راه كاين البلوس عندك تمشيو ديروا 4 بلس 2. هذه راه كنديروها غير في الضرب. هي اللي كنجمعوا 6 زائد 3 كتعطيني 9 غير في الضرب. اما في البلوس تحسبوا عادي بحال هكا. دونك هنايا غتعطيني دونك هذه 1 2 3 دونك 4 الاصفار وهذه 2 الاصفار. دونك هنايا 10000 بلس 100 هي 10100. Très bien. Maintenant, 10 à la puissance 6 plus 10 à la puissance 3. تاهي واخا 10 بحال 10 ما نجمعش 6 بلس 3. علاش؟ حيت هذا الجمع لاديسيون ماشي الضرب. دونك هذه 6 الاصفار c'est-à-dire 1 مليون وهذه 3 الاصفار يعني 1000. دونك 1 مليون 1000. هنا 10 à la puissance 7 plus 10 à la puissance 1. هنا دونك هنا ما كملناش السؤال. effectue sans calculatrice les trois calculs suivants ولكن sous forme de puissance de 10. إذا خصنا نكتبوها على شكل قوة ديال 10. إذا لاحظتوا هنايا راه كاين 1 دونك ميمكنش ليا هذا نكتبوها له sous forme de puissance de 10 لحقاش كاين 1 خاص يكونوا هي الأصفار عشان نقدر نكتبها على شكل 10. هنا نفس الشيء هنايا. دونك هنايا 7 المرات يعني 7 الأصفار وهنايا مرة c'est-à-dire 10 مليون 10. دونك هاد الواحد هذا ما يخليش نكتبها على شكل قوة 10. Très bien, l'activité 5, grand nombre et puissance. Donc A, recopier et complète les égalités suivantes. Donc 10, il y a 10 à la puissance 1. Donc il y a à la puissance 1. Et هنا 100 هي جوج أصفار يعني 10 fois 10. 10 fois 10 هي 100. كاينة 10 جوج المرات donc à la puissance 2. هنايا 1000 هي 10 fois 10 fois 10 1 2 3 1 2 3 donc شحال عندي من 10 3 fois يعني 10 à la puissance 3. هنا نفس الشيء 4 الأصفار يعني 4 العشرات donc 4. هنايا 1 2 3 4 5 6. هنايا 1 2 3 6 9 يعني كتحسب الأصفار ونحطو في البويسونس. Donc, quel est l'intérêt d'écrire des grands nombres à l'aide de puissance de 10? Donc, bien sûr, l'intérêt, الفائدة من هاد البويسونس هو كيختصر لنا الكتابة. في العوض ما نكتبو بحال هكا كتبة كبيرة عدد كبير ولا بزاف الأعداد في الضرب كنختصروا الكتابة. دونك البويسونس réduit il. Donc la puissance, elle réduit l'écriture. كتختصر لنا الكتابة. Très bien, donc on passe à l'activité 6. Donc grand nombre des Chinois sous différentes formes. Donc la Chine compte actuellement environ 1,3 milliard d'habitants. Donne le nombre d'habitants de la Chine en milliards. Combien cela fait-il en millions et en milliers? Très bien, donc on a les habitants السكان ديال الصين
هو 1 milliard 300 millions. Donc complète هذا بغينا نكتبوه دابا sous forme d'une puissance. Donc on a activité 6, 1. Donc 1 milliard 300 millions est égal à, donc combien fois 10 à la puissance 9. Donc on a 1, 2, 3, 4. حيت هذا كيعطينا لو نومبر ديال لي زيرو، العدد ديال الاصفار. 1 2 3 3 هي 6 7 8. دونك عندنا 8. هنا كاينه 9. دونك هنايا باش نزيدو 0 9 خصنا نديرو الفيرغول باش يلا واحد زيرو من هادو يحيد ليا الفاصله تبقى 13 و8 الاصفار هما هادو. Très bien, هنا فوا 6. دونك 1 2 3 4 5 6. دونك غتبقى 1300 وهاد الاصفار 6 هما 10 على بويسونس 6. هنايا فوا 3. دونك سيتادير حيت غير 3 زيرو هما هادو واللي بقى هو هذا. دونك 1 مليون 300 1000 وثلاثه الاصفار هادو راه هما 10 على بويسونس 3. Eh bien, la deuxième question, distance astronomique. Dans le domaine de l'astronomie, le parsec sert à mesurer de très grandes distances entre les astres. Donc, le parsec هو وحده بحال قلنا حنا المتر ولا المايل ولا الكيلومتر correspond à environ 3,086 fois 10 à la puissance 16 mètres. Donc, هذا البارسيك هذا la valeur القيمة ديالو هي هذه بالمتر. Très bien, complète. Donc 1 parsec est égal à 3,086 fois 10 à la puissance 16 متر. Très bien. هنا بغينا بالسنتيمتر كنعرفوا من المتر للسنتيمتر كنزيدو جوج اصفار لان جوج خانات. دونك جوج اصفار عندنا حل من حلين، اما نزيدوهم هنا نخلو هذا بحال هكا كما هو ونزيدوهم هنايا 18. او بيان الحل الثاني نقدروا مثلا ما نزيدوهمش هنايا نحيدوا بهم الفاصله بجوج ارقام لان جوج اصفار. نقدروا نكتبوا 3 او بيان هنا دونك غتولي 308.6 فوا 10 على بويسونس 16. دونك هذا ولا هذا، ولكن هذا هو احسن لان كتسمى كتابه علميه ملي كيكون رقم واحد قبل الفاصله. دابا او بيان ماشي هنا السنتيمتر دابا بغيناها بالمليمتر. دونك المليمتر من السنتيمتر للمليمتر خانه واحده يعني كنزيدو صفر واحد. دونك غتولي 3,086 فوا 10 ونزيدو هنايا واحد وتولي بالمليمتر. Très bien, l'activité 7, encadrer des nombres. Donc A, soit A est égal à 2,5 fois 10 à la puissance 5. Trouve un entier هو عدد صحيح طبيعي ما يكونش فيه جزء عشري. N tel que 10 à la puissance N inférieur à A inférieur à 10 à la puissance N plus 1. Donc هنايا le nom, donc l'activité 7. Donc عندي A هو 2,5 fois 10 à la puissance 5. Donc là بغيت نكادري هاد الA هذا يعني 2,5 fois 10 à la puissance 5. هنا خاصني 10 à la puissance شي عدد. دونك هنايا كنشدوه من هذا هو الصغير و بلس 1 نزيدو عليه واحد يولي 6. ديما الا بغينا نكادري يعني نحصروه ناخدو هاد القيوه هو الصغير البويسونس هو الصغير ونزيدو عليه 1 يولي 6. ولا لاحظتوا هنا راه ان و ان بلس 6 يعني الا كانت هنا 5 زيد على واحد تولي 6. بي دونك هذا ا بي دونك سوا سي est égal à 5 fois 10 à la puissance 3 le tout à la puissance 5 fois 12 fois 10 à la puissance moins 7.
دونك بنفس الطريقه تا هو هاد لو نومبر هذا تا هو نديرو ليه بحال الشكل ديال ا. دونك اول شيء بعدا خصنا نحسبوه. دونك هنايا 5 فوا هنا كنديرو 3 فوا 5 شفناها في الفيديو السابق كيفاش نحصلوا عليها. دونك 3 فوا 5 12 10 à la puissance moins 7. Très bien, donc on a 5 fois on a 10 à la puissance 15 fois 12 fois 10 à la puissance moins 7. هنا نرتبو ديما الارقام لي نومبر مع بعضياتهم و لي بويسونس مع بعضياتهم. دونك هنا 5 fois 12 غتعطيني 60 وهنايا كنجمعو كما قلنا 15 بلس موان 7 ديما نجمع الا كانوا لي باز بحال بحال كنجمع. دونك هنايا غتعطيني شحال 60 فوا 10 à la puissance هنايا 15 موان 7 هي 8. من طبيعة الحال هاد الصفر هذا راه هي 60 هي 6 فوا 10. دونك هنايا غندير 6 فوا وهادي عندي هذا بحال هذا. دونك نجمع لي بويسونس ديالهم 1 بلس 8 هي 9. دابا غنكادري 6 فوا 10 à la puissance 9. قلنا ديما كناخدو هذا هنا واللي تابع 9 هو 10. دونك سي بين 10 à la puissance 9 و 10 à la puissance 10. très bien. دونك إلى هنا أنهينا تمارين صفحة 51. شكرا والسلام عليكم ورحمة الله.